یا جنہاں بندے کی نہیں پتہ، انہاں کی میں دوبارہ دسنا جلاں کہ اس نے اندر جڑا نا مزید جڑے پلر ہن نا، او نہیں سن بنی سکنے۔ کہ 2011 چ اس نی منظوری ہوئی سی اور 2013 چ اس نے اپر کم سٹارٹ ہویا سی۔ تاں تساں اندازہ کری سکنے ہو کہ اے 2025 ہن جڑا نا اینڈ ہونے آلا ہے۔ اور جناب، اے 2016 وچ اس کی فائنل کرنا سی، لیکن کہ بدقسمتی کہ ہن اس نا کس کی اساں الزام دئی سکنے آں کہ جس لے اس نی فزیبلٹی کیتی ہے یا جس لے اس نا نقشہ پاس کیتا ہوا ہے، پر سائیڈاں پروں برج سٹارٹ ہویا، لیکن جس لے مڈل وچ آیا تے اے حصہ جڑا سی نا، اے لٹکی گیا اور اس نی وجہ تو جڑا ہے، اس نا رزلٹ اے بھگتیا جناب کہ ہن تساں اندازہ کری سکنے ہو کہ کتنے سال ہوئی گئے کہ اے پل جڑا ہے اجے وی مکمل نہیں ہویا۔ تے پھر دوبارہ جڑا ہے ہن 2024 وچ اس نا دوبارہ تو جڑا کم سٹارٹ ہویا اور 17 اکتوبر 2024 کی اس نا ورک آرڈر جاری ہویا اور 21 اکتوبر 2024 جناب وزیر اعظم انوار الحق صاحب جناب اسلام گڑھ آئے، انہاں نے جلسہ کیتا۔ تے پھر 11 فروری 2025 کی جناب وزیر اعظم انوار الحق صاحب خود اتھے آئے۔ اے ساری ڈیٹیل جڑی ہے نا، او تساں ہمارے یوٹیوب چینل پر جائی کے تکی سکنے ہو۔ اک اک ڈیٹ نی جڑیاں میں تساں کی دسیاں، اس نی ہر ڈیٹ نا ولاگ جڑا ہے، او ہمارے چینل پر تساں جائی کے تکی سکنے ہو۔ اور اس نی ہسٹری کہ دسمبر تو لئی کے اور جنوری، پھر اگے جتنے بھی مہینے نے، اس نا ہر دن نا جڑا نا ورک آؤٹ، او ہمارے چینل پر موجود ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساراں؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 18 جون 2025 اور بدھ نا دن ہے اور جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ کنی کے آئی گیا واں اور تساں سارے نا بہت شکریہ کہ کل میں اپڈیٹ شیئر کیتی سی جناب پانیاں نے حوالے نال اور نال تساں کی پرانے میرپور نی سیر بھی کرائی سی۔ تے تساں سارے او ولاگ بہت پسند کیتا، تساں سارے نا بہت بہت شکریہ، کیونکہ اس سائیڈ پر اتنی زیادہ اپڈیٹ جڑی ہے نا، او ڈیلی نی بنیاد پر ہن کونی رہی۔ جس لے پراپر جڑا کم سٹارٹ ہوسی نا، تے پھر انشاءاللہ تساں کی ڈیلی بیس پر بھی رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ جڑی ہے نا، او شیئر کرساں۔ فی الحال جڑا ہے نا، اک دن چھوڑی کے تے میں اپڈیٹ تساں نال شیئر کرنا واں۔ پرسوں نی اپڈیٹ بھی تساں کافی پسند کیتی سی۔ اور اج نے ولاگ وچ جناب جڑا سپیشل تساں تکیا بھی ہوسی کہ تھمب نیل اور ٹائٹل کہ جناب بالکل جڑا اس نا نقشہ ہوئے نا، او بہوں ماڑے دوست ہن جڑے او آخی رہے سن کہ جناب او شیئر کرو، تے میں تساں نال جڑا اس نا سکیچ ورک ہے نا جڑا، او تساں نال میں شیئر کری رہیا اور تساں اس نے تکی سکنے ہو کہ کس طرح جناب اے پل جڑا مکمل ہوسی تے اس طرح کس طرح نظر آسی۔ اور اس نے وچ ساری جڑی ہے نا او ڈیٹیل میں تساں نال ڈسکس کرساں اگے جلی کے، تساں کی دساں کہ اس نے درمیان جناب کتنا گیپ ہے اور جڑے سیکنڈ پلر ہے جڑا اور لاسٹ پلر ہے، اس نے درمیان کتنا گیپ ہے، اے ساری صورتحال تساں نال شیئر کرساں۔ اور اس تو بعد جناب ماڑے اک بڑے پیارے جڑے نا یوٹیوب فیملی نا حصہ ہن، ماڑے بھائی جناب توفیق جنجوعہ صاحب، انہاں بھی اک سوال کیتا سی، تے انہاں نے سوال نا جواب ہے نا جڑا، او بھی جناب اس نے پر بھی اج ڈسکس کرساں۔ تے تساں سارے نا بہت شکریہ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اج نا جناب کمپلیٹ ولاگ تکنا میں، بہت زیادہ انفارمیشن ہوسی اس نے چ، اور باقی جناب تھوڑی جی ہسٹری ہے جڑی ہے نا، او بھی تساں نال شیئر کرساں۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور بوٹ سروس ہے جڑی جناب، او تکنے پے او کہ ٹنا ٹن چلی رہی ہے۔ اے تکو، اج اسے بوٹ سروس پر میں بھی بہی کے تے جانا میں اسلام گڑھ سائیڈ۔ اور کمے نی صورتحال تساں کی دساں تے جناب میرپور والی سائیڈ پر بھی تساں تکنے پے او کہ اج لیبر جڑی ہے نا، او کٹنگ پر سٹارٹ ہوئی گئی ہے، تکنے پے او۔ اسلام گڑھ سائیڈ پر کٹنگ پروسیس جڑا ہے، او تے کافی دناں تو چلن لگیا، لیکن میرپور والی سائیڈ پر جڑا کٹنگ پروسیس ہے نا، او جڑا رہنا ہے، او ہن سٹارٹ ہوئی گیا ہے۔ اور اس سائیڈ پر بھی لیبر جڑا نا، او کم کرنے واسطے آئی گئی ہے۔ جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ اس مہینے چ جڑا ہے نا، او فائنل ہوسی۔ فی الحال جڑی اس نی کٹنگ ہے، اور نیکسٹ منتھ تقریباً 5 تو 10 تاریخ تک جڑا نا، پھر باقی جڑا کم ہے اس نے اوپر سٹارٹ ہوسی۔ اور اسلام گڑھ نی سائیڈ پر بھی تساں تکنے پے او، آواز بھی تساں کی محسوس ہونی ہوسی ڈرلنگ نی۔ میں اسلام گڑھ سائیڈ بھی جاساں، تساں کی اس سائیڈ اپروں بھی اج جڑا نا ویو کراساں کہ تساں اتھوں کولوں تکی سکسو کہ اسلام گڑھ سائیڈ اپر وی جناب نا کافی بڑی تعداد وچ جیڑا لیبر اس لے کم تو کم ہی 10 تو 12 بندے جیڑے ہن، او اس لے اینڈ اپر کھلتے ہن اور ڈرلنگ کرن لگے ہوئے ہن۔ اور انشاءاللہ بہت جلدی جیڑا وے اے کم کٹنگ پروسیس جیڑا اے مکمل ہوئی جاسی۔ باقی اس سائیڈ اپر تساں تکنے پے ہو جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ اور جس طرح کہ پہلے میں تساں کی دوسری سائیڈوں بوٹ سروس دسی ہے، اور ہن تساں پلا نی دوسری سائیڈوں وی تکی سکنے ہو کہ اس سائیڈ اپر وی بوٹ سروس چلنی پئی ہے۔ اے تکو۔ پانی نا لیول جیڑا او بہت زیادہ اپ ہوئی گیا وے، لیکن اس نے باوجود جیڑا وے نا بوٹ سروس دوواں پاسے جناب چلن لگی ہوئی ہے، اور کسا ٹائم ہی جیڑا نا اتھے بریک نہیں ہونی۔ صبح 6 بجے تو لے کے تے راتی جناب 8، 9 بجے تک۔ تکنے پے اوپر ٹینٹ شینٹ لگے ہوئے ہن، بندے جیڑے نا او اتھی اندر ہی رہنے ہن۔ اور صبح جناب سٹارٹ کرنے ہن اور راتی لیٹ نائٹ جیڑا نا اے بند کرنے ہن۔ اور جیڑے وی بندے اتھوں، اے نہیں کہ صرف اسلام گڑھ آلے سائیڈ نے بندے جانے ہن، بلکہ جیڑے بندے اگے چکسواری جانا ہونا وے، کسے جناب کھنڈا موڑ جانا ہونا وے، یا کوئی ڈڈیال نے ہونے ہن، کوئی وی بندہ نا جیڑا اس سائیڈ جانا وے، جنہاں کول موٹر بائیک ہے، چاہے او دو بندے ہونے ہن اوپر بائیک نے، ترے ہونے ہن، یا کوئی سامان ہونا وے، او سارے جناب اتھوں پار جانے ہن۔ کیونکہ اگر ادھروں پھری کے جان نا تے اسلام گڑھ پہنچسن اتنی دیر، اگر اتھوں شارٹ جان تے اے مڑی کے چکسواری پہنچی جانے ہن۔ اے خوبصورت جا ویو میں تساں کی چیک کرایا ہوا ہے اج رٹھوا ہریام برج نا، اور تساں تکیا ہوا ہے کہ دوواں سائیڈاں پر جیڑا نا کم جیڑا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور بہت جلد جیڑا نا انشاءاللہ اس نے پر جیڑا کٹنگ پروسیس ہے جیڑا اے مکمل ہوئی جاسی۔ اور پھر اس تو بعد جیڑا نا اے سیکنڈ جیڑا پلر ہے اور فرسٹ پلر اس نے درمیان جناب بیم نا کم ہے، انشاءاللہ وہ سٹارٹ ہوئی جاسی۔ جی جناب، میرپور والی سائیڈ پر تساں نال اپڈیٹ جیڑی ہے نا، او شیئر کیتی ہے۔ تے اچھا، ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ پر، اور تساں کی اس سائیڈ پر جیڑا نا او وزٹ وی کروانے آں، تے نال باقی جیڑی ڈیٹیل ڈسکس ہے نا، او انشاءاللہ اسلام گڑھ جلی کے۔ اور رستے چ تساں کی جیڑا نا بوٹ چ بہی کے وی نا تساں کی جناب اس نا ویو کرانے آں کہ تکو تساں کہ کیا جا ویو ہے اتھوں۔ اے جتھوں بوٹ چ بہنے نا، میں ہن اتھا پہنچی آیا واں۔ پہلے میں اس پلا نے پارلی سائیڈوں جیڑا نا اس سائیڈ جانا سا، لیکن اج اس سائیڈوں جیڑا جائی رہیا واں، اور تساں کی ادھروں وزٹ وی کرانے آں کہ اس سائیڈوں کیا جا ویو لگنا وا۔ تے ہن اسلام گڑھ والی سائیڈ اپروں جیڑا نا بوٹ آئی گئی ہے بھری وی، اے تکنے پے او۔ اے ہن اتھا خالی ہوسی۔ اے تکو۔ تے اتھوں اساں اے لاسن بائیک، تے پھر جیڑا اے پر بائیک ماڑا کھلتے ہے، پھر اتھوں بائیک جناب لوڈ کرساں اساں، تے پھر جاساں جناب پارلی سائیڈ پر۔ اس جگہ اپروں میں اگے تکیا، میں کہیا بھی پورا جیڑا ہے نا پل، او سارا تساں کی نظر اچھنا وے، تکنے پے او۔ اتھوں سٹارٹ ہونا وے۔ اور اے دیکھو، اے دیکھو جناب، اتھے تک، اور پاروں پھر جناب سٹارٹ ہونا وے۔ اور اے جائی رہیا وے جناب اسلام گڑھ جائی کے ٹچ ہونا۔ اے دیکھو، کمپلیٹ جیڑا نا اتھوں ویو نظر اچھنا وے۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا ہاں ہن اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ لیبر جڑا نا، وہ سٹل کم کری رہی ہے، اور آخری پلر نی جڑی کٹنگ پروسیس ہے، اس نے اندر جناب کافی زیادہ بندے لگے ہیں اس لے۔ یہ پوری سائیڈ اس وانگی نظر آئی رہی ہے۔ باقی اے ہے کہ میں اس نال گل کراں کہ جس طرح توفیق احمد جنجوعہ صاحب ہن سعودی عرب توں، انہاں کل میسج کیتا سی کہ ماڑے خیال نے وچ نا دو یا تن پلر جڑے نا اس نے درمیان ہور ہونے چاہیے سن، تاں فیر جڑا نا اس نی مضبوطی جڑی ہے او زیادہ ہوئی جائے یار۔ تے توفیق صاحب، اس نے اندر جڑا نا مزید جڑے پلر ہن نا او نہیں سن بنی سکنے۔ اس نے درمیان جڑا وا اے دلدل سی، اور جس لے اس کی بورنگ کرنے سن نا، تے اس نے درمیان چ جڑا نا بیس کون سی اچھنی پی زمین نے اندر، اور اسے وجہ تو جڑا وا نا اس پلا نا کم جڑا رکیا سی۔ اور اگر اس نی ہسٹری چ جا نا، تے 2011 وچ جناب اے پل بننا جڑا نا منظور ہویا سی، 2011 چ اس نی منظوری ہوئی سی، اور 2013 چ اس نے اپر کم سٹارٹ ہویا سی۔ تاں تساں اندازہ کری سکنے ہو کہ اے 2025 ہن جڑا نا اینڈ ہونے آلا ہے۔ اور جناب اے 2016 وچ اس کی فائنل کرنا سی، اس نا جڑا بالکل فائنل دینا سی نا 2016 چ، لیکن اے کہ بدقسمتی کہ ہن اس نا کس کی اساں الزام دئی سکنے ہاں کہ جس لے اس نی فیزیبلٹی کیتی ہے یا جس لے اس نا نقشہ پاس کیتا ہوا ہے، اور اے اسلام گڑھ والی سائیڈ اپروں یا میرپور والی سائیڈ اپروں اور اس سائیڈاں اپروں برج سٹارٹ ہویا، لیکن جس لے مڈل وچ آیا تے اے حصہ جڑا سی نا اے لٹکی گیا، اور اس نی وجہ تو جڑا وا اے اس نا رزلٹ اے بھگتیا جناب کہ ہن تساں اندازہ کری سکنے ہو کہ کتنے سال ہوئی گئے کہ اے پل جڑا وا اجے وی مکمل نہیں ہویا، اور ہن وی 2027 وچ اس نی ڈیٹ ہے۔ 2016 چ جلے اے کم اس نا بند ہوئی گیا، تے فیر دوبارہ جڑا وا ہن 2024 وچ اس نا دوبارہ تو جڑا کم سٹارٹ ہویا، اور 17 اکتوبر 2024 کی اس نا ورک آرڈر جاری ہویا، اور 21 اکتوبر 2024 جناب وزیر اعظم انوار الحق صاحب جناب اسلام گڑھ آئے، انہاں نے جلسہ کیتا۔ اسے طرح فیر مشینری جڑی سی نا، او 1 نومبر کی اتھے مشینری پہنچنا سٹارٹ ہوئی ہے۔ فیر جناب دسمبر چ جڑا وا او پلانٹ فکس ہویا وا اسلام گڑھ والی سائیڈ پر۔ فیر مڑی کے جناب اس نا جڑا پراپر ورک ہے نا، او جنوری چ سٹارٹ ہویا سی۔ اسے طرح فیر جس لے اس نا کم ہون لگیا سی، تے فیر 11 فروری 2025 کی جناب وزیر اعظم انوار الحق صاحب خود اتھے آئے اور انہاں کم نا جڑا وا نا او بغور مشاہدہ وی کیتا، اور جناب انہاں تکیا کہ کم جناب کس نوعیت پر ہے اور کتھے جناب پہنچیا ہوا ہے۔ اور فیر اس تو بعد پانی جڑا وا نا اتھا آئی گیا، اور پانی تو پہلے پہلے انہاں بیس والا کم جڑا سی او سارا فائنل کری چھوڑیا۔ اے ساری ڈیٹیل جڑی ہے نا او تساں ہمارے یوٹیوب چینل پر جائی کے تکی سکنے ہو۔ اک اک ڈیٹ نی جڑیاں میں تساں دسیاں، اس نی ہر ڈیٹ نا ولاگ جڑا وا او ہمارے چینل پر تساں جائی کے تکی سکنے ہو، اور اس نی ہسٹری کہ دسمبر تو لئی کے اور جنوری فیر اگے جتنے وی مہینے نے اس نا ہر دن نا جڑا نا ورک آؤٹ او ہمارے چینل پر موجود ہے۔ تساں جائی کے تکی سکنے ہو کہ کیڑے دن وچ کیا کم ہویا، اور اس نی مکمل جڑی ڈیٹیل ہے نا اور جڑی انفارمیشن ہے او وی میں تساں نال شیئر کیتی ہے۔ بعض بندے، اس دن میں اک ویڈیو تکنا سا کہ جی صرف اتھے جانے رہن بندے جناب، تے جڑا نا کنکریٹ نی تے جناب تے اس طرح پلراں نی خالی فوٹو دسنے ہن۔ لیکن ہے کہ تساں اگر ماڑے ولاگ تکے ہون تاں تساں کی پتہ ہوسی کہ جناب میں کمپلیٹ انفارمیشن جڑی ہے نا او تساں کی نال نال شیئر کرنا رہیا کہ اس لیول وچ کم ہوئی رہیا ہے، اس تو اگے کیا ہوسی، اس تو اگے کیا ہوسی، ہر چیز میں تساں نال شیئر کیتی ہے۔ تے باقی ہن جناب تساں نال جڑا نقشہ ہے نا او وی میں تساں نال شیئر کرنا وا، اور نقشہ وی جناب تساں تکو کہ اس نا درمیانی جناب وقفہ کتنا ہے، 160 میٹر جڑا نا نقشے نے اوپر جڑا او مینشن ہے۔ اور اے جڑے تساں کی دو نظر اچھنے نا پے، اے جڑے درمیان والے پلر، انہاں اس پلر نا اور اس پلر نے درمیان جناب 40 میٹر اس نا گیپ ہے۔ اور اسے طرح میرپور والی سائیڈ پر جڑا آخری تے جڑا سیکنڈ ہے نا، اس نے درمیان وی 40 میٹر اے ہے، 40 میٹر اے ہے، اور 160 میٹر جڑا اس نے درمیان چ ہے۔ اور اس نے درمیان چ اور مزید پلر نہیں سی بنی سکنا، اس وجہ تو اس کی جڑا نا ہن ڈائریکٹ کرسن۔ اور اتھوں جناب نا اک مشین ہونی ہے، او گینٹری مشین، او اتھوں لاسن اس نے نال اور ادھروں اس نے نال، اور اس طرح فیر جناب نا ادھروں وی جڑا کنکریٹ پینی سٹارٹ ہوسی اور ادھروں وی کنکریٹ پینی سٹارٹ ہوسی، اور مڈل وچ جائی کے نا تے اے پل جڑا اے مکمل ہوسی اور بالکل اسے طرح سٹریٹ ہوسی۔ جڑی اس نی بیس ہے نا، بنوں جڑی اس نی چڑھائی چ تھوڑا سٹارٹ کرسن، لیکن جلے اینڈ پر جائی کے نا تے اے بیس جڑی اس نی بالکل بریک ہوئی جاسی۔ ٹھیک ہے، تے نقشہ جڑا ہے نا، او وی تساں کی سائیڈ پر نظر اچھنا ہوسی، تساں نقشے وچ وی تکی سکنے ہو جناب کہ بالکل اس جڑا نا ڈیٹیل وچ سارا کچھ اتھا مینشن ہویا ہوا ہے۔ ٹھیک ہے، اس نا سکیچ ہے۔ اور اس تو بعد جلے اے مکمل ہوئی جاسی۔ فیر اس نیاں جناب ٹاپ اپر، اس نے فرنٹ اپر جیڑا تکنے پے ہو، اس سائیڈ اپروں بالکل گرل وغیرہ کونی لگی ہوئی ہے، سارا کچھ ہوسی۔ فیر اس تو بعد روڈ نا جیڑا ہے نا سروے وغیرہ ہون لگیا ہوا ہے، روڈاں جیڑیاں دوواں سائیڈاں نیاں بنسن۔ تے اور انشاءاللہ امید ایہی ہے کہ 2027 نے سٹارٹ اچ یا 2026 نے اینڈ اچ نا انشاءاللہ اے پل فائنل ہوئی جاسی۔ تے امید کرنا کہ تساں کی اے ساری انفارمیشن جیڑی ہے نا او پسند آئی ہوسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں نال ساری اپڈیٹ وی شیئر کیتی ہے، اور تھوڑا جا جناب اساں ماضی وچ وی گئے ہاں، اور جیڑے تساں نے سوال سن اس نے وی جواب دینے نی کوشش کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، اپنی رائے نا اظہار تساں لازمی کرے۔ تساں ساریاں نے پیار نے محبت نا بہت بہت شکریہ۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ مزید اپڈیٹ نال تساں نال حاضر ہوساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔